أصول أهل السنة والجماعة. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. هذه أصول أهل السنة والجماعة. كوني أصول أهل السنة والجماعة كانوا تدبتوا ديمنو جتشو برباريت أصول أهل السنة وجوج معتقدات يوكاو عقيدة أهل السنة جتشون أكما دبرسني أصول جتشون وأن من يوني بسي فالسي سببا إسيتي مبتدعيته وجتشون أصول والنسي الأنجاني في لكون دليلها واضحة مشهورة وانتهي في رقاني سيدا بكما ملتا وانتهي في جن usuula ahla sunnaa jechuun gaa kanamni gartee isiirra yoo jiraate malee ahla sunnaa jedhamuu hin dandeenye. Ulamaa'ota hedduutu usuula kana yookaan muctaqadaat waan namni yoo isiirra jiraate ahla sunnaa ittiin jedhamu isii keessaa tokko yoo faallessan sababa san faallessuutiin mubtadi'ee ta'an kana ulamaa'onni waan kana irratti barreessan akkuma ammaan dura kaafne hedduudha. Ibnu Taymiyaa Waasixiyyaa keessatti, akkasuma Laalakaayii sharh usuul ictiqaadi ahli sunnaa wal jamaa keessatti, Imaamu Ahmad usuula sunnaa keessatti, kunoo Fawzaan al-Fawzaan illeen kitaabuma kana keessatti jechuudha, min usuuli ahli sunnaa wal jamaa kan jedhu kana keessatti gariin isaa babarreeffamee jira. فقال إن أهل السنة والجماعة، أهل السنة والجماعة يسيرون نديمني على أصول على أصول ثابتة أصول ورقاتو تاترت ديمن إسان واضحة وواضحة ملأتو خنتاتي في الاعتقاد في الاعتقاد عقيدة كيست اللي قرتي أصول سم ملأتو خنتاتي جيتشورا والعمل akkasuma hojii keessatti illee والسلوك si galee amma amaala ahkaama ictiqaadiyyaatu jira, suni aqiidaa jennaan. Ahkaama amaliyyaataa jedhaniin waan gartee ictiqaadiyyaan ta'in amaliyyaata jedhaniin. Haayya, sanirratti illee waan ictiqaadiyyaa haa ta'u ka amaliyyaata haa ta'u ahla sunnaa wal jamaan kana cufa irrattu waan ragga'e irratti deema. Wassuluuki ibaadaa keessatti waadii usuul الأصول العزيمة yaaboo usuulowwan guddoo taate toni مستمدة eessarraa fuudhamte yoo jette isiin sun maddisiifamtuudha, burqisiifamtuudha بالله kitaaba Allahtii fi sunna rasuula rabbii irraa maddisiifamte. وما كان عليه سلف هذه الأمة waan salafni ummatattii kanaa irratti turanirraa ammas maddisiifamte. Maarree bakki nuti waa irraa maddisiifannu alkitaabu wasunnatu wamaa kaana calayhi salafuna saalih. Idan usuulu dacwatina, usuulli dacwaa keenya salaasa sadi: alkitaab والسنة وما كان عليه سلفنا الصالح. سنة وجوج يشمل قول النبي صلى الله عليه وسلم وفعل النبي صلى الله عليه وسلم وتقرير النبي صلى الله عليه وسلم. نعم. من الصحابة والتابعين سلف هذه الأمة وجوج أن صحابة الرهالة أنيفي والتابعين قاري تابعيوت الرهالة أنيفي ومن تبعهم بإحسان warreen isaan jala deemin rahaala ta'aniin gaariidhaan. وهذه الأصول usuulowwan gartee gaa duuba ahla sunnaa wal jamaa'aadhaa tuni تتلخص gaarii ni qulqullooyti فيما يلي waan gartee gaa kunoo armaan gadii kana waan kanatti aanu keessatti qulqulloofti. Ee, khulaasaan isii kanuma keessatti cuunfamti. Laal, isiin cuunfaan isii kunoo waanuma kanatti aanu keessatti argamaa. Cuunfaan usuul ahla sunnaa wal jamaa kana jechuu barbaadeet. Idan laa budda من هذه الأصول الثلاثة: الكتاب والسنة ومنهج السلف الصالح. واسدين كان الرحى في ابن نوف جيرو جيتشو لكن قرآن حديث جلن ديما مالي سلف جلن ديمو نمني جي إني سني ورا إبدا سينوتا نما سلف جلن ديمني ورا جهنم جي. إيه ربي دبته ميكم جي نوله ما تولى ونسله جهنم وساءت مصيرا. نما رسول ربي فالسك أوفامت كربين إبدنك لا ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى لا أجفر من ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى نوله ما تولى ونسله جهنم جي ربي. نما رسول ربي خلف جهنم نقنا جي اي ويديسه لا اتت النام نبر. نما رسول خلف كان اصحاباس خلف لا اصحابا خلفون كرا اصحابا خلفون زورو ما مغول اكما غرتي حديث فالسو مال ما غول ورا ibiddaa nama godhu. Maal jee rabbiin? ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى فقط كان قوة جee لا انجين maal jeene ويتبع غير سبيل المؤمنين. نمني كرا أصحابا فالسس عجيب. إذا قرأ أصحابا نبي كان جل ديمو واجب maaliif yoo jette qur'aanaaf hadiisa jala deemuu kanaatu karaa jaraatiin malee karaadhaan malee wayitti ga'uun ni danda'ama. Isa وهم الواسطة والطريق الموصل إلى السنة والقرآن. Karaan gartee egaa quraanatti nu geessu, karaan gartee hadiisa nabiitti nu geessu waasixaan eenyu? Karaan kun eenyurra baasa? Dubbiin kun eenyurra deema? Bar dubbiin namarra deema. Akkanuma akkanaa miti. Jara kanarra deema dubbiin kun karaan jara namni karaa kana addaan mure akkamiin jaratti akkamitti quraanaaf hadiisatti gaa. Kanaaf Rabbiin jara jala deemuu dirqama nutti godhe. Idan jarri gartee gaa duuba waasixaa keenya karaa jarri nuufi quraana jidduu nuufi hadiisa jidduu jaratu karaa ta'ee jira. Isaanirraan quraanaaf hadiisatti geenya. Quraanaaf hadiisa akka jarra fassaranitti fassaruu qabna. Isaantu muraada quraanaa beeka, isaantu quraana muraada rasuula Rabbii beeka. Kanaafuu jecha karaa isaanirra deemuun dirqama tahee namni gartee gaa aqiidaa isaanii faallessinaan qur'aana kan akka fedhutti fassaruu barbaadee jira jechuudha. Hadiisa kan akka fedhutti fassaruu barbaadee jira. Wannummaan irraa firqaanuun uumamu, wannummaan irraa jallinni uumame sababaa karaa isaanii jala deemuu dhiisee namni hedduun akka fedhetti qur'aana ifii fassaruudha. Amma ikhwaanonni wa'atasimuu bihablillaahi jamiicanii kana odoo akka ashaabaatti fassaranii ahlul bidaciidhaan tokkoomuutti hin fassaran. تفسير أصحابا قال لك فناني واعتصموا بحبل الله جميعا كنا أهل البدع اللي تقوموا تفسرة ما رفر قاته تأرجمت دبي كنرة نمني قاف تفسير أصحابا قال لك زي دلنا تروفا. هايا الأصل الأول هندي يوكاهو قرتيجا إني الكبا الإيمان بالله أنت ميلان يا أصول أهل السنة والجماعة إني جلقبا الإيمان بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وبالقدر خير وشر أصل من أصول أهل السنة. كوني أصلي تقو جميل على ملال. الإيمان بأركان الإيمان الستة أصل من أصول أهل السنة كما أنه أصل من أصول الدين من أصول الإسلام. أكما أصول إسلامنا تهجروا فهو أصل من أصول عقيدة أهل السنة والجماعة. توكم فالإيمان بالله شره ديما دبيتا أشره. الإيمان بالله الإيمان بالله اللاتي أمنوا جتونكم ما جتوا لقى أصول الثلاثة كيف اللي ما قراته والإقرار هيا بربوبيته. أو الإيمان بالله يندرج تحته أربعة أمور. الإيمان بالله وجوجنا وعفرت جلسين يشمل على أربعة ماذا؟ أمور. أولا الإيمان بوجود الله. نؤمن بوجود الله. نؤمن ولا ما نؤمن؟ نؤمن. ما الدليل على وجود الله؟ ما لرجال الله جرات رد. الدليل أربعة. الأول العقل، الثاني الحس، الثالث الفطرة، الرابع الشريعة، القرآن والسنة شريعة وجوجن. إذن دلت هذه الأدلة كلها على وجود ربنا تبارك وتعالى. كان قال تفصيلي سام ما عندنا بلنان قراتني جرتن. والثاني الإيمان بالله جل والنسين مال الإيمان بربوبية الله عز وجل. الثالث الإيمان بألوهيته. الرابع الإيمان بأسماء الله وصفاته. كانت قرتي الإيمان بالله جل ديم سير هاسي أوف النس الإقرار بربوبيته وإلهيته، يعني الإقرار بأنواع التوحيد الثلاث، أي واعتقاد البيتياد والعمل به وجيت الليهيكو توحيد الربوبية وتوحيد الألوهية وتوحيد الأسماء والصفات. فتوحيد الربوبية ما لتوحيد الربوبية معناه نسي وسنجان توحيد الله بأفعاله. أي قال توحيد الربوبية يتوني هاي إفراد الله. توحيد الربوبية يتون ما يتون بأفعاله دلق أول ساعة إسا بالتاباسو، يعني هو الخالق وحده والرازق وحده والمدبر وحده من الخلق والرزق والإحياء والإماتة، وأنه رب كل شيء ومليكه. وتوحيد الألوهية مع توحيد الألوهية ما إفراد الله بأفعال العباد دلقا قبروتات الرب بالتاباسو، يعني أن عبادة المخلوق أن عبادة العباد كلها مستحقة لمن؟ لله وحده. كان جني أمنون التي إليه إذا كان إبادة إذا كان بما شرعه الله مارن أفعال الإبادة سنبان والخوف والرجاء والمحبة والذبح والاستعاذة والاستغاثة والصلاة والصوم والحج والإنفاق دينا من وكل ما شرعه الله وأمر به لا يشركون مع الله غيره. أهل السنة كان وأتك لا ملكا ولا وليا ولا غيره. هل هذا فيه إشكال؟ كل سنبه Kun waan isin dhibu hin qabu. توحيد الأسماء والصفات معناه توحيد الأسماء والصفات jechuun immoo إثبات ما أثبته الله maal inni معنaan توحيد الأسماء والصفات yoo siin jeeni إثبات ما أثبته الله لنفسه أو أثبت له له رسوله صلى الله عليه وسلم waan rabbiin ifii raggaayise rabbii raggaayisu waan rasuulli rabbii rabbii raggaayise raggaayisu من الأسماء maqoolee fi والصفات abu afaan qabe usi geeffadhu maal taate maqoolee fi والصفات sifaatarra وتنزيه الله الله qulqulleessu عما نزه عنه نفسه waan rabbiin lubbuu ifii irraa qulqulleesse irraa rabbi qulqulleessu أو نزهه عنه رسوله صلى الله عليه وسلم waan rabbi rasuulli rabbii رب العالمين kanarraa qulqulliidha nuun jee nutillee rabbiin kanarraa qulqulliidha jechuu من العيوب inni sun ayboowwan irraa hir'ina irraa من غير تمثيل fakkeessuun malee ولا تشبيه takkuma ومن غير تحريف aboo gartee gaa duuba har'a jijjiiruun malee ولا تعطيل ma'anaa dhabsiisuun malee ولا تأويل garagalchuun maletti ma'anaa isaa قال تعالى ليس كمثله شيء وهو السميع البصير akkuma rabbiin je amma rabbiin inni na fakkaatu tokkolleen hin jiru an dhagaya an dhagayaadha argaadha je maarree rabbiin dhagayaadha dhageettiin rabbi dhagawoota takka makhluuqaatii miti rabbiin argaadha argiinsi rabbiin argoota akka maaliitii miti إذن rabbiin sifaata qabaa sifaanni isaa ta makhluuqaatii waladdaa jeen كما قال تعالى ولله الأسماء الحسنى فادعوا دليل سيفي ديبر دليل على ثبوت الصفات والأسماء لله عز وجل والإيمان بالملائكة إيمانا بالملائكة أساس يشروه دي ملال معناه حنق أماتي الأصل الأول من أصول أهل السنة والجماعة ده في شرين فتوتن أصل الأولين شري باقي برباد أصل الأولي وقو شره تسين ديو تقون يسين مس ديبتي والجلايات يكونوا كم جن كان والإيمان بالملائكة وقو جن يندرج تحته ماذا كم كم وأفرت جل سينا جنة أصول الثلاثة كيستي بل إن قراتني جرتن جاي ورين قرأنا مس جنار ديبنا وقو ملائكات أمنوا جنة وأفر أفرز سنكيسة تقهر رفنانة ملائكات أمنتين جام هاي ما هو الملائكة؟ ملائكة يكون مالين عالم غيبي خلقهم الله من نور لا يعصون الله ما أمرهم إرضاء الأطفال من الأولى قال لم نقرتي وان ملائكة أترت كتب كان جني هاي معناه طيب معناه التصديق أسرع أنقذ بريكان سريتك بقى الإيمان بالملائكة تك تكون تفصيلا جل ديما هنقر فيه وبالقدر خيره وشره إذا تو ما قلت تفسري بتعبر إذن الأصل الأول من أصول أهل السنة والجماعة ما هو؟ ومن أصول أهل السنة والجماعة الإيمان بالله وملائكته وكتبه ورسله وباليوم الآخر وبالقدر خيره وشره وأن الله خالق أفعال العباد ربي قرتيقا وبالقدر يتونكم معنا نساء قدر قرتي خيري بشر أما اندرا دبري وأن الله هو خالق أفعال العباد ربي تقرتي دلقا قبروتني كان أومي كما أنه هو الخالق لذواتهم أقوم ذات مخلوقا كان أومي وهو الذي خلق بماذا؟ بأفعالهم والإيمان بالقدر يندرج تاته كم؟ كم؟ أربعة توكو توكو نحفظوا الأداخل عقيداك أرأوجتون كان هذا هو العقيدة وهذا هو التوحيد والله أعلم وصلى الله على نبينا محمد. طيب واصل واصل واصل.